استه، دیگه میوه فروشی هم دمی گردی بازار زیاده. اینال رسیدیم بخیر از فروشی می‌رسیم. اینمینجی رسیدیم خانه خیشه، رئیس صاحبم که استه خیشه، برای فعلا که استه داماد رسندیم. اینم ید رئیس سو با سیل نن. شوف، شوف. یاسین سرای. دوره تو دوره بود، خب. سر خلاص. دوره ما. السلام علیکم و رحمت الله. دوستای قند، در مراسم بعدی از ویدیوی عروسی بسیار زیاد خوش آمدین. در قریه قاشولجه موقعیت داریم. باز امزی قریه قاشولجه که استه، ای مربوط حصه اول مالستان میشه. از اینجا حرکت کده موریم به طرف بازار شنیده، از بازار شنیده مربوط موریم به طرف بازار بیوا تا امی خود قریه بیوا ره. دیگه شمو مور بیننده باشین، مو دمی قریه‌جات مختلفی که عبور مونیم یک ویدیو برای شمو می‌گیریم دیگه. قریه قاشولجه که استه در یک موقعیتی در نزدیک قریه بلاغه و بالا سر قریه جوجای استه. اینمزینجی برای فعلا حرکت نیم توی حاجی صاحب نزاکت ولد محمد علی یاوری از ریش سفیدا و کلانای مالستان، از جمله نمایندگان حصه اول مالستان. شنیده. اینمی بازار گرچند خیلی از دوستا خاطرات داشتن و آرزوم داشتن که امزی بازار شنیده یک ویدیو بیگر. امی امروز خیلی فرصت مناسبه که باز انشالله را یک ویدیو اساسی از بازار بگیریم. اول بازار، اول بازار کوچه مستریا میگه. یعنی دیگه از اول بازار داخل شدیم، باز همو تو راستا آستا مریم در خود گردی بازار میشه. از گردی بازار که تیر شدیم، کوچه رسمی بازاری میه، رخت فروشی. این در اول بازاریم برای فعلا، اول بازار شنیده که از ساحه میرآدینه مرکز مالستان میم، ایمی اول بازار گفته میشه. از دو دور که بیم دیگه قسمت شه اول بازار گفته میشه. بازار گردی، اگرچه از این بازار گردی هم خیلی زیاد ویدیو گرفتیم، بسیار اساس. بازم یک ویدیو می‌گیریم، خاطرات دوستا زنده شد. این قسمت که مواد خوراکی چیزان به فروش می‌رسه، مستری هسته دیگه. میوه فروشیم دمی گردی بازاره زیاده. اینال رسیدیم بخیر از فروشی می‌رسیم. اینی ساحه که شد رخت فروشی میشه دیگه. این قسمت رخت شما زیاد در ویدیو دیده باشین، بازم برای شما نشان میدیم. خب دوستان گرامی، در حال حرکتیم، پیش پیش مریم. اینی کس کلینیک. بخیرین، جان شم جور، زنده باشین. ساحه کلینیک هم عبور کردیم دیگه. اینالی در خود راسته عمومی، راسته عمومی بازار رسیدیم، راسته عمومی بازار شنیده. اینا که است کلگی اکثرا رخت فروشی هایه. امی بازار رسیدیم، موتورا چال هستن دوستا، چون اگه ده کارا پیش میین، یک چیز ده کارش میشه، دیگه گل ده کارش میشه، دیگه گو کریدیت می‌گیره، یک نفر زنگ می‌زنه، اینی می‌تونه یک کمک موتور چاله. حرکت کنی بچه من آقای یاوری یا چالی؟ آها، مسافرا یک مقدار داشتن، بیشتر مسافرا که باز پوره شد، بخیر حرکتن دیگه. که بایم پالوی تو؟ خب، صحیح. زنده باش. بخیر اینجا. بوز سی کن دوستا ده ای قسمت. دوستان گرامی، ساحه یک ویدیو برای شما بگیریم که خاطرات شما زنده شنه. او بچه محمد علی، او محمد علی، او. این محمد علی نشینید امزو رفیقایه، بسیار قاره میگه رای موتر ریلک. موتر چنجی بند منده، مسافرکشه بنده خدا. سرسبز مالستان نازم، بهشت از عطر جاویدان نازم، بهشت از عطر جاویدان نازم. فضای سبز مالستان نازم، بهشت از عطر جاویدان نازم، بهشت از عطر جاویدان نازم. جایی بلوک بلند قلم گرفته، به این افکار دروغشان نازم، به این افکار دروغشان نازم. منور گشته است با نور و دانش، همت قوم و معلمان نازم، همت قوم و معلمان نازم. خیلی خوب، رسیدیم دوستان قند در بازار بیواه. بازار بیواه ره گرچه زیاد برای شمو نشان دادیم، ولی بازم یک نشان بدیم بد نیه. بازار بیواه برای فعلا کل همیت دکانا که می‌بینید اکثرا بسته، به این دلیل که اینا اکثرا رفتن به عروسی خود قریه بیواه. بازاریان دیگه مربوط همی قریه بیواه میشه، باز رفتن به عروسی. مثلا یک چند دکان همی که باز است دیگه، اکثرانش بسته. همی حاجی نزاکت امده بود، خیلی نفر زیاد رایش امده بود از حج که امده بود. علتش همی است دوستان گرامی که آتش نماینده قوم، بسیار یک آدم خیراندیش، کسی که برای مردم خدمت منه، باز اکثرا هم مردم احترام قائلن به کسی که خدمت کنه دیگه. روبرو دوستان عزیز که می‌بینید قریه قلمزیده. قلمزیدی حصه اول مالستانه، در کل حصه اول مالستانه، روبرو قریه قلمزیده. یعنی ده اور هم خانه شنیده و ساحات دیگه بود دیگه. اونو قسمت روبروی دیگه منطقه بغرا. اکثرا موترها دی، قدر موتر ده کجا جایش نه، جای خود قید شد امروز اینجی دوستا. خوش آمدی، خوش آمدی. خوش باشی، خوش باشی. دوستای قند، پالوی مسجد بیوار هستیم. بعد از مسجد بیوار ما بودیم، بریم خانه عروس. اینا یک دو دوستا اینجا مومنن. برو برو که موترا بند مومنه. ما شما خانه عروس مریم؟ ها. دوستان گرامی، ناندهی در مسجد بود، از مسجد تیر شدیم، موریم خانه عروس. سلام، سلام، سلام. خوش باشین، خوش باشین. بیننده‌های قند، رسیدیم بخیر خانه آقای رئیس صاحب محمد عیسی. اینمینجی رسیدیم خانه خیشه. رئیس صاحب هم که استه خویشه، برای فعلا که استه داماد رسندیم. اینمینجی شاه داماد پایین موشه، ما یک چکر ده مسجد موریم، از مسجد هم برای شما یک ویدیو می‌گیریم دیگه. شما مور بیننده باشین. خب دوستان قند، رسیدیم در مسجد. مسجد رسیدیم، نشان میدیم که کدام دوستا دوستای خو روشنه، فامیلای خو روشنه، فامیلی، خاطراتای دوستا زنده شنه. اینمی جمعیت کلش ده توی هم دیگه. ساعت چنده مالی؟ ساعت 12 چند؟ ساعت 12 تیر داره. سلام کو، سلام. خوب هستین؟ بخیر باشین، سلامت باشین. این ده پیش مسجدیم دیگه، مسجد بیوا. مینگرنید که بیخی موتر ده موتر مخرن اینجا. بسیار دوستا زیادن. یک مقدار از داخل مسجد هم ویدیو می‌گیریم، خاطرات های عزیزا و دوستا زنده شنن. خوبین؟ بخیر سلامتین؟ زنده باشین. دوستا یک ویدیو بگیریم. جور باشین، جور باشین، بخیر باشین. آقای رحمی خوبین؟ کلوشا گم شده؟ نفر زیاده نه؟ نفر که زیاد بود کلوش ملوش گم میشه دیگه. او ماشاءالله. استاد محترم آمدین، بخیر؟ خوبین؟ بخیرین، سلامت هستین؟ الحمدلله. پلاو دم که ده پلاو خوبه، نرخ ارزان‌تر مفته، یک مقدار اقتصادی‌تر مفته. می رواج کن رواج. سلام، سلام، سلام. تو امروز وظیفه داری؟ نوش جان، نوش جان، مو میم آلی. یک دور دیم باز میم. آقا زکی چطور هستی؟ خوب، بخیر، خیرت، سلامت. الهی خدمتکار خو کم ندرین. کم درین خو ما در خدمتیم. خب، زنده باشی. باز ما همی دوستا ره یک نشان بدیم. همایون کیه؟ همایون را میگی بایی؟ ماشاءالله، ماشاءالله. آفرین. حرف نداره دیگه. سلام علیکم، سلام. او محمد چطوری؟ بخیری؟ کمک به کار خو نداری؟ چی حال داری؟ خوب هستی؟ آقا سید جان، شما جور بخیر هستی؟ زنده باش. استاد محترم. نوش جان کن، میم آلی. نوش جان. استاد سلام. آمده بخیر؟ زنده باش. میم آلی. این ویدیو از دوستا بگیریم. این مسجد چایخوریه، ها؟ آفرین بلال رفیق. چای خوری، باز از دوستا ویدیو بگیریم، فامیلا دره، دیگه دره، ایسو اوسو باز سیل نن. چوب. چوب. یاسین. دوره تو دوره بود خو، سعی خلاص بود. دوره ما. خیلی جان. سلام علیکم. سلام علیکم. خیلی. صحیح مالی. خوبی؟ بخیرین، سلامت هستین، جان شم جور؟ زنده باشین. چای نوش جان کردین؟ خوبه. آقای نظری خوب هستین؟ بخیر هستین؟ زنده باشین. یعقوب برادر خوب، بخیری؟ خدمت نی؟ آقای خوبی؟ چای نوش جان کردین؟ سلامت باشین. صحبت کنم انشالله. با صحبت منی ما شما یک دفعه هم دوستا رو نشان بدین. چطوری کاکای، بخیر هستی؟ بخیری. کمک در کار تو نیه؟ نه. سلام، سلام. خوب هستین؟ مثلا بخیرین، سلامت هستین؟ الحمدلله، سلامت باشین. دوستای قند، برنامه از مو باز جریان داره، از بردن عروس و لباس داماد. باز دنباله ویدیو بعدی از مو رم باز انشالله دنبال کن دیگه. تشکر از اینکه مور بیننده بودین. خدا حافظ تا برنامه بعدی را.